كومون كديري السلام عليكم كنتمنى تكونوا بخير وعلى خير نتوما كتشاهدوا الفيديو ديالي ما الوغ فيديو اليوم ان شاء الله غادي ندير لكم تحت الطلب ديالكم ديجا درت لكم لا فيديو اللي سبقات لا برودكسيون اكريت على لو تيم ديال لا سوليتود اللي هو سي ان تيم كومون اونتر لي 3 اور وخليت لكم واحد التساؤل قلت لكم واش بغيتوني ندير لكم لي كونيكتور لانغويستيك ولا لي كونيكتور لوجيك يعني الروابط اللغويه اللي كنستعملوهم في البرودكسيون اكريت ديالنا pour que nos productions soient cohérentes et pertinentes et des idées précises. Alors, je vais vous montrer les connecteurs linguistiques, c'est-à-dire qui fait que vous allez vous une jumla ou une jumla l'autre, que j'ai mis pour que vous puissiez avoir une cohérence des idées ou, Inch'Allah, nous allons avoir plus de notes. Alors, les connecteurs linguistiques font beaucoup ديال الانواع يعني كل نوع او كل حاجه عندها دي كونيكتور لينغويستيك خاصين بها مثلا لاديسيون كاين الكونيكتور ديالها خاصين لو كومونسمون ديال لو سوجي بور كونسيستي اون ايدي بور كومونسي اون ايدي بور كونكلور بور انيميري بزاف مهم انا غنشوفكم معكم الترتيب وكل حاجه غنعطيكم الكونيكتور الخاصين بها وانتم غادي تاخذوا واحد او جوج منهم اللي غادي تحتاجوا وتستعملوهم باش هكذا كل واحد فيكم تكون عنده حاجه خاصه به وعاجبه ماشي كلكم ديروا نفس الحاجه حيت انا كنستعمل لكم دي كونيكتور في البرودكسيون اكريت ديالي اللي كندير لكم وكل مره كندير لكم بوحدي بشكل وبطبيعه الحال يقدر واحد او واحد منكم او لا بزاف منكم ياخذوا هذوك لي كونيكتور اللي انا كنستعمل وتخدموا بهم وهكذا تقدروا تكون تكون لا ريبيتيسيون في لي برودكسيون اكريت ديالكم تقدروا تكونوا زعما كديروا نفس الحاجه الوغ بور ايفيتي لا ريبيتيسيون انا ندير لكم هاد لوكور ان شاء الله باش كل واحد يقتبس الحاجه اللي كتعجبو وما فيها باس الا كان تشابه بين واحد وواحد بنسبه قليله اقل من انها تكون كثيره الوغ لي كونيكتور لانغويستيك عندنا اول حاجه عندنا لوريجين دو بروبليم يعني هذا الاصل ديال البروبليم اللي كنبغيو نطرحوه مثلا اللي كنبغيو نبداو البرودكسيون اكريت ديالنا اشنو كنقولوا باش نطرحوا لو بروبليم كاين عندنا بزاف ديال الكونيكتور اول حاجه نقدروا نديروا هادو ماشي بار اوردر زعما انا دايره لكم دايره لكم عشوائيا نتوما تقدروا تختاروا اللي بغيتوا وتستعملوا اللي بغيتوا الوغ نقدروا نقولوا دوبي ان سيغتان طون من في زمن في واحد الوقت بحال هكا بحال نقولوا في واحد الوقت او بيان داني اون اني يعني سنه من بعد سنه اي ني فورتمون كيستيون دو بحال شنو دابا ما نقدرش نبقى نترجم لكم الحاجه باللغه العربيه المهم راه كلهم عندهم نفس المعنى غير كل وحده ولو تيرم خاص بها اي فورتمون كيستيون دو مثلا اللي كنبغيو نطرحوا البروبليماتيك كنقولوا لي فورتمون باغ اكزومبل لا كيستيون دو بوليغامي او بيان اي فورتمون كيستيون دو كونفليكت دي جينيراسيون او بيان عندنا عاوتاني او كونيكتور اخر اون بارل بوكو ان سو مومون دو باغ اكزومبل اللي كنبغي نبدا كنقول هاد لو تيرم جو كوا هو اللي كتبت في البرودكسيون الحيط اللي فاتت اون بارل بوكو ان سو مومون دو لا سوليتود كنتكلمو بزاف في الايام الاخيره او في الوقت الحاضر على كنتكلمو بزاف على اون سو مومون دو وكنقولو البروبليماتيك ديالنا يعني هاد لي 3 بوين دو سبونسيون هي فاش كطرحو نتوما البروبليماتيك وهذه فقط لو كومونسمون الوغ دون نوتر سوسيتي بوكو دو بيرسون حتى هي ديجا خدمتها معاكم في المجتمع ديالنا بزاف ديال الناس عاوتاني بيرسون نو بو نيي كو حتى هادي استعملتها معاكم ما كاينش شي شخص يقدر ينكر واحد الحاجه ينكر كو باغ اكزومبل لا بوليغامي ايت ان فينومين بيان شي سوجي اخر كيف ما كان او بيان باش نخصصوا هادشي كامل نقدروا نديروا دوني اون ديفينيسيون دو سوجي لي ولا دو بروبليماتيك لي مطروحه لينا يعني هادو كاملين نقدروا نستعملوهم في لوريجين دو بروبليم الوغ خذوهم كوم ان بلوك نوت كتبوهم في لي نوت ديالكم
وندوزو ان شاء الله للكونيكتور او النوع الثاني ديال لي كونيكتور اللي هو لي كونيكتور بور لو كومونسمون. Alors d'abord, nous avons le deuxième type, l'IWA, pour commencer la rédaction du nom. Je nomme les termes ou les liens linguistiques qu'on va observer. Avant de la première remarque portera sur, yani, ou bien, il faut d'abord rappeler que, خصنا d'abord أول حاجة نتفكر نستحضروا بانه ممكن نكملوا الجمله او بيان اون كومونس خا دابور بار كنبداو دابور كنبداو اول حاجه بي وكنكملوا او بيان ابوردون رابيدمون لو بروبليم دو يعني كنقولوا سريعا لو بروبليم ديال وكنكملوا لو سوجي ديال. الوغ بور انسيستي باش ناكدوا للتاكيد على واحد الخبر او واحد ليدي il ne faut pas oublier que il faut souligner que il faut insister sur le fait que ou bien rappelons que ou bien non seulement au kangolo l'idée au kangolo mais aussi au kangolo l'idée tienne. Alors Hadi Menisba pour insister une idée ou Hadi pour commencer l'idée. D'abord Madine Douzou pour l'expression des conséquences et pour l'expression des causes et aussi l'énumération des arguments. Alors d'abord j'ai les connecteurs pour exprimer encore une conséquence. Exprimons une conséquence. Par conséquent, en conséquence, c'est pourquoi, ainsi, alors, pour exprimer une cause, c'est car, en effet, parce que, du fait que, étant donné que, puisque, etc. Pour l'énumération des arguments, il y a des arguments qui sont d'abord, argument double, ensuite, l'argument tani, de plus, l'argument tel. En outre, argument rabe, ou là, les arguments d'yel, je fais un al-mu'arid. On va peut-être choisir le livre sur le déjà on va utiliser avec vous dans les productions crédibles on va tout voir. Alors d'abord ensuite en de plus en outre هادو خاصكم تحتفظوا عليهم في الاوردر ديالهم يعني كنبداو بالاول كنبداو نتبعوها ensuite كنتبعوها de plus كنتبعوها en outre تقدروا ديروا aussi par ailleurs et enfin كتكون في الارغومون الاخراني مثلا استعملتوا غير deux arguments كديروا او بيان trois arguments كديروا d'abord كديروا ensuite ou كديروا enfin. Ou là, en premier lieu, en deuxième lieu et en dernier lieu. Alors d'abord, il faut pour faire des concessions. Ça veut dire des concessions. Il y a ni qu'un goulou chez Haja ou qu'un goulou, mais ou alors qui. Un goulou a de l'idée ou qu'un goulou a un goulou black dira ou le tout dira. Il est exact que, alors il est vrai seulement que, mais, ولكن, qu'on a une autre idée. Il se peut que, qu'on a l'idée d'elle, mais qu'on a l'axe d'elle. Il n'est pas du tout impossible que, qu'on a l'idée, qu'on a mais, qu'on a l'axe. Sans doute, l'idée, mais, une autre idée. Bien entendu, idée, mais, une autre idée. Maintenant, pour donner un exemple, je vais donner un exemple. Maintenant, je vais donner un argument ou je vais donner un exemple. Considérons par exemple le cas 2, ou comme on le cas d'IMH, ou l'exemple d'IMH. Si l'on prend le cas 2, c'est le cas par exemple 2, prenons le cas 2, ou bien prenons l'exemple 2, etc. D'accord?
عندنا pour exprimer l'opposition. يعني ملي كنكون كنتكلموا في العرض على الفئه اللي افيك كنقولوا لي زارغومون ديالهم, ومن بعد كنبغيو ندوزو للفئه المعارضه. ملي كنبغيو نتكلموا على الفئه المعارضه كنبداو يا اما cependant, يا اما mais, toutefois, pourtant, par contre, au contraire, en revanche. وحده من هادو كافيه. Alors, pour conclure, la conclusion, en gros, finalement, ou bien enfin, en gros, en conclusion, en gros, pour conclure, en gros, en définitive, il semble bien que, ou bien, on résume, on peut considérer que, ou bien, on voit par ce qui précède que, ou bien, il résulte de ce qui précède que, ou bien, on sent, bref, donc, en résumé, en un mot, en guise de conclusion, on peut conclure en disant que. Donc, on a le choix de faire un peu de temps. Alors, pour exprimer mon point de vue personnel, يعني في الكونكلوزيون نقدر نستعمل selon moi, بالنسبة ليا, à mon avis, بالنسبة لرأيي, en ce qui me concerne, بالنسبة للحاجة اللي كتهمني, pour moi, حتى هي بالنسبة ليا, d'après moi, حتى هي بالنسبة ليا, je pense que, يعني كنظن باللي, il me semble que, كيتبين ليا, j'assure que, كنأكد باللي, j'affirme, حتى هي كنأكد, je déclare, كنديكلاري أولا كنديكلاري. Pour exprimer ce qui est certain, يعني واحد l'idée sûre et certain بالنسبة ليا, كنإكسبريميها, il est certain que, ou bien il est évident que, ou bien il est sûr que. Oui, et l'axe ديالها اللي هو pour exprimer ce qui n'est pas sûr. حاجة اللي ماشي متأكدين منها, ماشي certainement, كنقولو il est probable que, il est probablement, il se peut que, يعني يمكن, il est possible que, يعني يقدر, ou ainsi de suite. Alors d'abord, بقالينا deux types de connecteurs. بقالينا le type ديال pour attirer l'attention de lecteur, c'est un mot de la rédaction ديالكو, ou بقالينا pour expliquer un détail. Maintenant, il y a pour attirer l'attention du lecteur, mais je vais vous donner un petit notant que, précisant que, il faut attirer l'attention sur le fait que, il faut mentionner que. Donc, pour attirer l'attention, bien sûr, attirer l'attention du lecteur. انهم يشوف ليدي اللي جايه من بعد. اي اخر حاجه pour exprimer un détail, يعني قلت واحد ليكزامبل وبغيت نexprimer الديتاي ديالو, بغيت نديتايه مزيان, كنقول c'est-à-dire, كنكون ديجا قايله وكنقول c'est-à-dire, كنشرحو اولا ce qui veut dire, اولا ce qui signifie. alors هادو ما كاين ماشي غير بوحديتهم هما اللي كاينين هاد لي كونيكتور لينغويستيك, بيان سور كاينين ايون دوتر ايون بوكو, مي انا اقتصرت لكم فقط على المفيد. بيان سور قلت لكم غتقدروا تخدموا هادو غير وحده تحفظوها وتاخذوها الى عجبتكم تخليوها وتخدموا بها لي برودكسيون الخيط ديالكم تكون كبصمه اولا كسين ديالكم نتوما خاص بكم, وانتم اختاروا الحاجه اللي عجبتكم واللي كترتاحوا فيها. وبيان سور الاخرين اللي فيهم لي نيميراسيون ديال لي زارغيمون هادوك راه كتاخذوا منهم جوج او ثلاثه او اربعه على حسب لي زارغيمون اللي غادي تخدموا بهم نتوما على حسب لي دو la partie opposée ou la partie avec. Il y a une classe de mots ou la classe à plus fort ou juge ou la classe fait la partie tenue. Alors, je vais vous montrer la vidéo de la vidéo. Je vais vous dire que quand vous avez un petit peu de temps, il est bien sûr, n'hésitez pas à me faire un like.
الى كنتو مثلا جداد ابوناو وفعلوا جرس باش يوصلكم كل جديد وبارطاجي اوسي لا فيديو افيك بوزامي باش تعم الفائده على الجميع. نتمنى لكم حد موفق. الى عندكم شي تساؤل ولا شي حاجه خليوها ليا جوج في لي كومونتير. خلي لكم اوسي الانستغرام بيرسونيل ديالي الى بغيتو تخليو ليا هو برودكسيون اكريت بور لي كوريجي. وكنخلي لكم هكا ان بيت نوت بور سافوار فو نيفو. وتهلاو ليا فراسكم حتى الفيديو الجاي ان شاء الله. السلام عليكم.